امان مان ويهي ويهي بک تي سائو ٿي ويو آهيان. ڪاٺيون ڪري آيو آهين؟ ها مان ڪاٺيون ڪري آيو آهيان، هاڻي ماني ڏي بک لڳي آهي. ٿورو صبر ڪر، اچي مجيري ته توهان ٻنهي کي گڏ ماني ڏيان ٿي. امان تون ڀلا بابا کي مجيري ڇو چوندي آهين؟ باقي پڻهين کي ڇا مان ابو چوان؟ نه امان نه، ابو نه، جيئن ڪاڪي بيبل ڪاڪي سومر کي چوندي آهي، رانجهن جا پيء، ائين تون به ابي کي چئو، لولي جا پيء، مون کي ڏاڍو سٺو لڳندو امان، خوشي ٿيندي. بس هاڻي بس، گهڻي ٿاڦ نه هڻ. تون سموري ماني کائي اصلي چٽ ڪري ڇڏيندين. اچي پڻهين ته توهان ٻنهي کي گڏ ڏيان ٿي. ابا لولا، هيڏي اچ، هي گاڏي ڪاهي اندر بيهار. ڪاٺيون ڪري آيو آهين؟ ڌنار کي ماني ڏئي آئين؟ وات ۾ مڱ اٿئي يا زبان ڪانه اٿئي؟ ڳالهائين ڇو نه ٿو؟ ها؟ ڇورا، رات مور مون سان ڳالهه ڪري پيو. ته تو وارو ڇورو ڀتر ٿو کائي. پر مان ان جي ڳالهه تي يقين نه پيو ڪيان. اڄ بيهه ته بيهه. وري ڇا ٿيو؟ ڇا تي اچي لوڙ ڪيو اٿو؟ هي ڏس، اهو تو وارو ڇورو ڀتر ٿو کائي. ائين ئي کڻي کنيا هوندئي، کائڻ لاء ٿوري کنيا هوندئي. ڳالهه ٻڌ، کڻبو هٿ ۾ آ يا وات ۾؟ انهي ڇوري جي وات مان مون پاڻ ڀتر ڪڍيو آ. اهو عادت کان مجبور ٿئي. اهو هاڻي ڪونه سڌرندئي. بس اڙي منهنجي قسمت ئي ڦٽل آ. هڪڙي تون ملي آن، ٻيو وري اهو ڇورو. اهي ناناڻڪيون عادتون ڪڏهن به ڪونه ڇڏيندو. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.